فقيرياڻي، اڄ ته راڻي منهنجو صفا روح خوش ڪري ڇڏيو پيو. راڻا، يار تون ته شانو کان به وڌيڪ سٺو متو ٿو وڄائين. وڄائي ڇڏي. بابا، تو ڇا سمجهيو ته مون کي ڪجهه ناهي ايندو؟ پر يار مون کي اها ڳالهه ته ٻڌاء، تو اهو متو وڄائڻ ڪنهن کان سکيو؟ استاد زوار جو هو، مون وارو مامو، الله جنت نصيب ڪريس. جڏهن به امان سان گڏ گهمڻ ويندو هيس نه، مڙئي ٿوري گهڻي استادي ڏيندو هو. ها ابا، ادي زوار ته مرڻ تائين مون کي به ڪونه ٻڌايو ته ڪو مون متو وڄائڻ راڻي کي سيکاريو آهي. شابس اٿس. بابا، رڳو مون کي متو وڄائڻ نٿو اچي، پر ادي جاڙي کي دهل وڄائڻ به اچي ٿو. اها ته مون کي به خبر آ ته ادا صفا بابا جهڙو دهل وڄائيندو آ. پوء نڀاڳ ڪهڙي کنيو اٿن جو اڄ ڏينهن تائين مون سان سچي ڳالهه ڪانه ڪئي اٿن. ائي اهو مان ٿي ٻڌايائين مان. ٻنهين کي راڄ ۾ وڄائيندي مڙئي لڄ ٿي ٿئي ها. لڄ؟ فقيرياڻي ڪهڙي ڳالهه ٿي ڪرين. هي متو هي دهل وڄائڻ ته اسان مڱڻهارن جي آ ميراث. جيڪڏهن هي ٻئي شيون نٿا وڄائن ته پوء هي گهر ڇڏي وڃي ڪنهن ٻئي ڳوٺ ۾ رهن. هتي ته هر ڪو ماڻهو ڦوڳ فقير جو پٽ سڏيندن نه. بابا، حقيقت کان اکيون ڪيئن ٻوٽيون. جاڙو ته شام نشا پتا ڪري رات دير سان موٽندو. صبح ساڻ مان سمجهائيندومانس، تون هاڻي سڪون سان ويٺو هج. هاڻي راڄ ڄاڻي اسان ڄاڻون. فقيرياڻي، اڄ کان پوء انهي شانو ۽ خدن فقير مان هميشه جي لاء جان ڇٽئي. ۽ ٻيو وري مزي جي ڳالهه ٻڌايان ته شادين جي موسم به شروع ٿيڻ واري اٿئي. بس نويڪلو راڄ اٿئي. اهي گورون گبارون سڀ تنهنجون. ڏسجانء، مان به توکي هن ئي سال پٽ ۽ ڌيء پرڻائي ڏيکاريندس ها.